walaalayaal hadaanna taariikhda waxba ka baran taariikhda hadaanna wax ka baran soomaaliyey waa doqonnimo dadkii uu ilmeynayey oo difaaca iyo carabkiisa iyo maalkiisa ku jihaaday anigaa kow ka ah raggii xamar xoreeyey kow anigaa kaa diraya fiidmaayo maanta inaan halmaanno marka dhiiggeennii oo qoyan dhaawaceennii oo weli daadsan cadowgeennii oo halkaa noo soo fadhiya yaa inaad aniga igu mashquusho jalaawiye oo mooryaankaagu beenbeen iyo najisnimo ku mashquul xaaraan weeye cadowgeennu waa kaas sheekada kale oo raqiiska oo beryaha kale la wado oo irir samaale iyo huuhaadan soo noqotay irir samaale wax la yidhaahdo ma jirto irir samaale irir samaale irir samaale irir samaale war waxaan khuraafaadka naga daaya wax irir samaale la yidhahdo ma jiro been weeye muslim baan nahay walaalanna xamar waxaa gubay xawaaladda daabshiil baa gubtay iyo jabhadda s n m labadaasaa gubtay iyo amxaaro qaranka soomaalilandina waxaa cadow ku ah waxaa cadow ku ah jabhadda s n m iyo ciyaalkay dhaleen oo halkaa la soo fadhida waa ardee faqashtii waa ardee qadaad weyntii waxay fahmi laayihiin war s n m xilligeedu waa dhammaaday qaranka soomaalilan la yidhaahdo daarood iyo isaaq iyo waxaa naga soomaali weyn ee meeshaan walaalo aan noqonno ruuxaan khuraafaadkaa naga daaya ilaahay ha laga boqo subxaanahu wa tacaala irir samaale wax la yidhaahdo ma jiro isaaqow daarood baa kula dega hawiye isku ood ma tihiin haddii ilahay kuid maayo la deg daarood la heshii ciyaalkan s n m oo meelaha ka qayn lahayane edab u yaala haddii ilahay kuid maayo walaalihiin dhulbahante walaalihiin warsangeli walaalihiin mareexaan dadkaasaa idinla dega haddii ilahay kuid maayo irir samaale iyo yaa wax huhaayo aan jirin darya daarood baan ahaan jirin cumar geelaha noo keenay 4.5 xaaraan lix buu siiyey madax haddii ilahay kuid maayo irirkii war waxaan khuraafaadkaa naga daaya dhallinyarooy ilaahay ha laga boqo qaar baa ila yaabano ninkaa waa qabyaalidiisa war anigu waxaan idinkula hadlayaa waxaad aaminsan tihiin iyo caqligiinna anigu macallin baan weligay ahaa waxaan idinkula hadlahayaa the level of your understanding waxaad fahmaysid qur-aan ma rabtaan sunno ma rabtaan walaalnimo ma rabtaan tawxiid ma rabtaan laa ilaaha illah ma rabtaan soomaali gacali soo ma rabtaan ma rabtaan huhaa iyo been haddii ilahay kuid maayo ayaad rabtaan marka huhaad iyo beentii waa inaan in kugu caqli celiyo huhaa iyo beenta waa inaan in ka saaro marka haddii ilahay kuid maayo waxaan lagu leeyahay marka irir samaale iyo huhaada tan iyo beenta ah nacam dir iyo daarood waa la ahaa soomaali labadaasi soomaali ahayd dir iyo daarood dirtii waxaa loo qaybiyey dirta waqooyi iyo dirta koonfureed iyo boqol hawiye irir samaale ahaa suqbaa balaayaa loo qaybshay raallaan ku nahay marka waxaan leenahay walaalayaal dhallinyarada ciyaalkii s n m waxaan leeyahay waryaara odayaashii s n m waa dhinteen qaranka soomaalilan daarood baa dega oo gabooyaa dega warsangeli baa dega dhulbahantaa dega oo gudubyiirse baa dega oo canfar iyo ciisaa degta oo isaaq baa dega waar meeshaas waxaad ka shaqaysaan si soomaalinimo oo wadaniyad oo xalaalo islaamnimo in lagu wada noolaado bacaacada aad meelaha la joogtaan iyo khuraafaadkii shalayto faqash iyo qadaad weyn iyo daarood aabihi cuno iyo waar waxaan hala imaanina bana ha noola imaanina haddii ilahay kuid maayo ha noola imaanina intaa waxaa ii dheer uma dulqaadanayno qaraxyada xawaaladda daabshiil ay ka waddo magaalada muqdisho koonfurta soomaaliya buuraha galgala gobollada bariga soomaaliya uma dulqaadanayno haddii ilahay kuid maayo mana yeelayno ugu dambayntii ummadda soomaaliyeed waxaan leeyahay guul reer muqdisho waxaan leeyahay guul nabadda horumarka wanaagga islaamnimada yacni nabadda ilaahay idiin siiyey subxaanahu wa tacaala allah idiin siyaadiyo walaalayaal rabbulcizati waljalaal ha idiin siyaadiyo aad baan ugu faraxsanahay waxaan kale oo aan rabay inaan idinla wadaago
برواقده كدعه دي مقالده مقدشو ايان ربي الى الى وداك يعني يعني حسوق هدا ايتوبيان اي مقالده مقدشو كجيستين الهي بارد كل دار شيء ان واجد نيكي جيستي وقرري صار يا محار عبد الله يسفر مدحوينه واه هذا لا يقود ماي مركا هوية ما وحي سقبة أمحارو مايا حرة بهوية محاكا مغنى نبض هوية قول يسو نبض هرمر عدالة تعليم دقالة هرمر ولا النمو حفظ الآن حسوق الآن مسكورت بقول اسكي قادو أريقي أريق أبدا أريق أبدا أريق أبدا يا العير سريسة يا عير سريسة ما أنا عير سريسة حان كور لمي حاد يد انتي حان سكود دغالينا حان سكود لينا حان سمنا عينا ما حاس الشيء يسوه بكسوه كان ديبيا ما حان ما حان دلين يارو دلين يارو دلين يارو دلين هويو دلين يارو دلين يارو توسا دلين يارو واي أنا سود لينا واي أنا سكو ماضينا واي أنا سمنا عينا واي أنا سو حزدينا واي أنا سو لينا واي أنا سو قحينا إلى متى أنت الوين إيش هذا دي؟ What is the goal? What is the benefit? Fruits كان كاري إنه مرها كقرن إنه إنا نسحسد حسدنا أو سعير سنة أو سدلنا أو سنعنا أو طريقة على لفر إنه أنا وهوية أنا وإساق أنا ودارا على لفر إنه إيش هذا؟ أنا هنا الصومالية دي إيش هذا؟ حبي أنا سقرين هدان قبيلة دي ساعي برنامج يوصل بحيسا هدان دي نهر هير هبلو جوليستا هير هبل اسكت عيا هذا يوم غسان نعم واه أنا سعيد اللي علينا دلنا يرو دلنا يرو إلهي عقله نسي هدانا إنه أن فكرين أرضى وفقستي يا وريد يا أرضى راضي يا هوي يا بري بنوي وفقس لي هذا ما شرته عيالك أسرة مو عيال قد قوم وحى مسكح لاس خرافات قال قد قوم سبتالا واوين لقيو سبتالا واوين لقيو او لقد نقو خرافات عقدده لقى سارو وريا دارود يا اساق يا سومالي وين واول دقتا وقوي ما ولا دقنا نبض مقودة نولانا عدالة مقودة نولانا عدالة مقودة نولانا مدى الصوماليات انها كالقالة قرحية ده حوالة دهبشيل اي كوضو كونفورت الصومالية إن أكو هي هلو هلو وعليكم السلام سنو أدرجع لي حسوق إيتوبيا يوغيستي أن حسوق إيتوبيا كو أي حمر كجيستين أيان أوي صور كاي أو ممغلي أيان صوبا دقني سوغل سوغل دوينا لغا داور ياه سيد ورق تاح سوق سيد ورق تاح سوق عيدا مدى ايتوبيا اي حسوقين شعب كمقدشو بلاوي ها سيفي عم بالغو مغليا واقرتي مركا ان انا واح كبر انه ضد ولا لا انه قلنا عدو وين ان وابد انسانية دا كبح سنبوها انا يريد هوية صاو هالليسة انسانية دا بني ان النمالة واح كبح سنبوها سبين هرق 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 صلب صلب ورانا دلن يارو وريانا وريانا أن توصل هردنا أن توصل الدنيا رو وهردنا وهردنا ومد القادنا إنه شعب الصوماليين إن صار وقصع له والله بأن نداونين والله بأن نداون أنا هوية أنا إساق أنا دارودة أنا وحول الباه أنا درا وحول الباه درا وين شرير أنا أنا يا نو دلني يرو توصل دلني يرو توصل
وحوية اللي يراده يا وح دار الله يراده يا وح إستاق اللي يراده يا وح فقش اللي يراده توصل للي يرو هكنا لمدة لولك هذا بستساء وبستساء وقرح صدي بنانا فضية دلك هذا قرح صدي عدالة كل نور شرف كل نور وناء كل نور برواقة كل نور لا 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 واحد ما صعريش شي كذا رقيز كا ما صعريش وعن لا يدل يرى يسقر وعن لا يهي أنا هذا اللي يا بني يعني قرق السومالي اللي عندي وحاري دي أو نبرك كتب شيء سياسيين هي عيال سوق اس ان ام وانا عقلي لهاي وسوي تشبيين تهتتك ولا له لا يلد جنابي دقال خويا وارفقشتي وارداراتشتي وارياله أرس كدعية هدي وارد سومال لان سو قبيل والبا ماها سورو البانتم ماها فقش تيق داد وين تشيد سورو البانتم ماها سو سنجلي ماها سو مرحان ماها سو سومال ماها سو مترتين ماها سو قبوية ماها سو قدي برسي ماها سو عيسي عمفر ماها واريا رئيسا قو وارد دي بسور نقضة دي بسور نقضة واريا أنا نصيحية حوالي دابشيل أو غرحية كود كونفرت الصومالي غرحية ما يهرجيسا كدعان حي بوصاصا ودعان حي ودعان حمر أي هنا قدنا وار مجاهد كيف يقول لي مجاهد كي مجاهد كي مودد كي سوى أنذر عشيرة تكلاق رامي قرابي يسا مقبل أبو هدي قال لي هاي قال هذا سيحك تم مقبل أبو يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة بايلاير قال ان حك تكبل هذا بايلاير جهادك مكبل ابو شكك نعي عقلي يوالس فاهم شكلها ولا فاهم هذا دلها كود معي ان وحان هو هذا امر كدان يرو فقش هذا دوي دارود ار سماله ايو وروحا كبها وحان كبها تكنولوجي يا تعليم يا وحبرشه يا نبت جليو يا ودوين يا بيو يا اسبتالو يا دكسيه قران يا جامعادو ورنو كينا دليار عقلي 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 كينا اس ان ام داون تاريخ البال مدوب كغش وانا عيالكي ابود انجليز كي حارك كدا جري عيالكي ابود انجليز كي حارك كدا جري وي عيالكي اس ان ام كفار يا مانت تاريخ حن وي ما دوني قبيدي سيد كي هلكان قشدو لا دبل نشرين كذي كفرين هذا لا يقول ماي ما الدنيا الساق حراشة قول الساق هو الدنيا قول الساق أهل الدين كأقول الساق حراشة قول اسلم داون داون أيها يا أبي هذه عيال كذبة داون هذا لا يقول ماي والله الساق صرفت له قول قرن قصومال لان قول لكن يا عدو كوا اسلم ninkii wadaniga wal xiraya ninkii qaranka Soomaaliland jacay wal xiraya السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم الله يا مهزك لأغنى قيدة مسلمين أو ولا لا أهل أصفية رب العزة يحن أغنى ولا لا مسلمة ولا لا سكسنجية أكاد الدنيا، and هلا بدر أخرى فاد أو بريها صوب حياة دلها كود ملك هذا بوينت وحويان حويو عشر كبروا عشر كبروا تاريخه إيو حوية نينكي حنان أوجوجلا حرير نينكي أوجوجلا حنانو أرنجا ومهما بروي
أحمد حسن عوكي إلى رجسو حسوقي بيشهوي أيان كهلين ولا ليه مركا صدوا هذا إلى الدعوة برنامج كان آدي آدكا وحيسها بدنا دي لهي السوق يتوبينك واحد سوق يا حبس سيدة حمر يا هوية واحد سوق يا حبس يا حسوق يا هوية حمر وحسوقي هوية حبشي حسوق دي بقول لال كن أوقف با حبشي كو حسوق دي وحسوقي هوية ايتوبيانكو حسوقين